یوم عاشورہ 10 محرم الحرام تاریخ اسلام ءِ ہما روچ انت کہ حق، صبر ءُ قربانی ءُ استقامت ءِ داستان زانگ بیت۔ اے روچ ءَ حضرت امام حسین ءُ کربلا ءِ شہیدانی عظیم قربانی انت، تیوگیں دنیا ءِ مسلمان گوں شان ءُ شرف ءَ یات کن انت۔ گورنر سندھ سید محمد نہال ہاشمی ءَ یوم عاشورہ ءِ موہ ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ اے روچ حق، صبر، استقامت، ایثار، قربانی ءِ عظیم جذبہ ءِ یاد ءَ دنت۔ حضرت امام حسین شہدائے کربلا ءِ لازوال قربانی امت مسلمہ ءِ واستہ مشعل راہ انت۔ واقعہ کربلا ظلم، جبر، باطل ءِ خلاف اوشتگ، حق ءُ صداقت ءِ علم بلند ایر کنگ ءِ سرا درس دنت۔ اوستہ محمد ءَ یوم عاشورہ ءِ درگت ءَ جتائیں امام بارگاہاں چہ موتکی روانک در اتکگ انت۔ ایشانی تہا مزنیں کچے ءَ عزاداراں بہر زرتگ۔ روانک وتی راہ ءَ گوزان ءُ مرکزی امام بارگاہ ءَ آسر بوتگ۔ اے درگت ءَ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زورگ بوتگ۔ سبی ءَ ہم 10 محرم الحرام ءِ درگت ءَ یوم عاشورہ ءِ مرکزی روانک حیدری چوک ءَ در اتکگ۔ روانک ءِ راہاں سیکیورٹی ءِ جوانیں گامگیج زورگ بوتگ انت۔ تیوگیں ملک ءِ وڑا سیالکوٹ ءَ ہم محرم الحرام ءِ یوم عاشورہ ءِ موہ ءَ جلوسانی سیکیورٹی ءِ ہاسیں انتظامات کنگ بوتگ انت۔ جلوس ءِ داخلی ءُ خارجی راہ خاردار تارکوہ ءَ بند کنگ بوتگ۔ بنو ءَ سرکلر روڈ ءَ ناشناسیں مردماں ایمبولینس ءِ سرا فائرنگ کتگ، چریشی ءِ آسرا چار مردم بیران بوتگ۔ پولیس ءِ ردا ملزمان نجی تنظیم ءِ ایمبولینس ءِ سرا تیرگواری کتگ، ویل ءَ پد فرار بوتگ انت۔ پولیس ءَ لاش اسپتال ءَ سر کتگ ءُ پٹ ءُ پول بندات کتگ۔ کوئٹہ پشین ءِ دمگ خانوزئی ءِ نزیک قومی شاہراہ ءِ سرا موٹر سائیکل ءِ بارودی مواد تراک ءَ چہ سئے مردم باز ٹپیگ بوتگ۔ ڈی ایس پی عنایت ءِ ردا تراک ءَ چہ دو مردمی پاد گار بوتگ انت، وہدے کہ یک ٹپیگیں مردمے جاور حال نگیگ بوگ ءَ انت۔ سرجمیں ملک ءِ وڑا ڈیرہ مراد جمالی ءَ ہم 10 محرم الحرام یوم عاشور عقیدت ءُ احترام ءَ گوں برجم دارگ بوتگ۔ مرکزی جلوس امام جعفر صادق امام بارگاہ چہ برآمد بوتگ، ایشی ءِ تہا کثیر کچ عزاداری ساڑی بوتگ انت۔ جیکب آباد ءَ ہم یوم عاشورہ ءِ روچ شہدائے کربلا ءِ یات ءَ عقیدت ءُ احترام ءَ گوں برجم دارگ بوتگ۔ سرجمیں شہر ءَ چہ 50 ءَ چہ گیش کسانیں مزنیں جلوس برآمد بوتگ انت۔ عاشورہ ءِ بنجاہی جلوس ءَ بہر زورگ ءِ موہ ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ سندھ ءِ وزیر سید مراد علی شاہ ءَ گوشت کہ سرجمیں سندھ ءَ 1600 ءَ چہ گیش جلوس کنگ بیت، ایشی ءِ سیکیورٹی ءِ واستہ 60,000 پولیس ءُ رینجرز ءِ کارندہ ایر کنگ بوتگ انت۔ چمن ءِ سرکار ءَ پٹرولیم ءُ پٹرولیم مصنوعات ءِ تہا کمی کنگ ءَ پد ہم ٹرانسپورٹ کرایہ ءِ تہا کمی نہ بوتگ۔ شہریاں اے جیڑہ ءِ درشانی کتگ کہ پٹرول ءُ ڈیزل ءِ نرخانی ءِ تہا مدام کمی ءِ باوجود مسافر گاڑی انگت ءَ کوہنیں شرح ءِ رد ءَ کرایہ زورگ ءَ انت کہ ایشی چہ الس ءِ سرا گیشیں مالی بار ءِ سبب جوڑ بوگ ءَ انت۔ کراچی ءِ دمگ ملیر کھوکھر پار ءَ مات ءُ آئی ءِ 8 سالی جنک ءِ لاش یک لوگے ءَ چہ لٹ ءُ کٹ ءَ دست کپتگ انت۔ ریسکیو ءِ کارندہانی ردا بیران بوتگیں مردمانی پجار 30 سالی صبا زوجہ حنیف، جنک 8 سالی نبیہ ءِ نام ءَ چہ زانگ بوتگ انت۔ وزیر داخلہ سندھ ضیاء الحسن لنجار ءَ گوشتگ کہ کچا حکومتی رٹ 100 درسد انت، ہچ انچیں دمگ نیست کہ اودا حکومتی رٹ نیست۔ جرائم پیشہ مردمانی ہلاف آپریشن برجاہ انت۔ وزیر داخلہ سندھ ضیاء الحسن لنجار ءَ سکھر ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ حکومتی پالیسی ءِ ردا کچا ءَ ڈیولپمنٹ پیکج آرگ ءَ انت۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ، ایران جنگ ءَ پاکستانی کردار قیامت ءَ داں یات بیت۔ سیالکوٹ ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ آئی ءَ گوشت کہ اے یوم عاشور ءَ خطہ ءَ جنگی جاور بوتگ انت، ایرانیاں سنت حسین ءُ کربلا ءِ شہداء ءِ یاد ءَ تازہ کتگ انت۔ اے جنگ ءَ پاکستان ءَ ہما کرد ادا کتگ، آ تاریخ ءَ داں قیامت ءَ یات بیت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ یوم عاشورہ ءِ سرا قوم ءِ نام ءَ کلوہے گوشتگ کہ یوم عاشورہ صبر، استقامت، ایثار، حق گوئی ءُ اصول ءِ سرا ثابت قدم بوگ ءِ درس ءَ دنت۔ صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ ویل کربلا محض یک تاریخی سانحہ نہ انت، یک دائمی پیغام ءُ یک زندہ درسگاہ انت۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ واقعہ کربلا ءَ کلوہ داں کہ اصول ءُ اقدار ءِ پاسداری مہذب معاشرہ ءِ بنیاد انت۔ مارا عدم ءُ انصاف، صبر ءُ برداشت ءُ ذمہ واری ءَ دیمروئی دئیگی انت۔ محمد شہباز شریف ءَ اے ہم گوشتگ کہ اختلافات، نفرت ءُ انتشار ءِ بجائے احترام ءُ یکجہتی ءِ دیمروئی ہژدری انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ یوم عاشورہ ءِ موہ ءَ حضرت امام حسین ءُ شہدائے کربلا ءِ عظیم قربانی ءَ خراج عقیدت پیش کنان ءَ گوشتگ کہ ویل کربلا حق، عدل، صبر ءُ استقامت ءِ لازوال کلوہ انت۔ سروزیر ءَ گوشتگ کہ یوم عاشور اتحاد، اخوت، برداشت ءُ باہمی احترام ءِ روچ انت۔ محرم الحرام ءِ نیام ءَ امن ءُ امان ءِ قیام ءُ عزادارانی آسراتی ءِ واستہ جامع انتظامات کنگ بوتگ۔ کربلا شاہ سلطان یا حسین، اللہ کتا برز تئی شان یا حسین، سر داتا حسین ءَ وتی اللہ رضا، چک ءُ برات بوت شہید راہ وفا، پہ دین ہاترا بوت قربان یا حسین۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ کوئٹہ ءَ یوم عاشورہ 10 محرم الحرام ءِ مرکزی جلوس علمدار روڈ ءَ چہ برآمد بوان ءَ وتی روایتی راہانی سرا رواں دواں انت۔ عزادار سینہ کشی ءُ نوحہ خوانی ءِ وسیلگ ءَ حضرت امام حسین ءُ شہدائے کربلا ءَ خراج عقیدت پیش کنگ ءَ انت، جبکہ جتا جتائیں جاہانی سرا سبیل ءُ نیاز ءِ ہم اہتمام کنگ بوتگ۔ یوم عاشورہ ءِ موہ ءَ سیکیورٹی ءِ غیر معمولی انتظامات کنگ بوتگ۔ تیوگیں ملک ءِ وڑا ضلع بولان ءِ تحصیل باگ ءَ ہم 10 محرم الحرام مزنیں عقیدت ءُ احترام ءَ گوں برجم دارگ بوگ ءَ انت۔ تحصیل باگ ءَ چہ مرکزی جلوس امام بارگاہ حسینیہ ءَ چہ برآمد بوتگ۔ جلوس ءِ نگرانی ءِ واستہ سیکیورٹی ءِ ترندیں انتظامات کنگ بوتگ۔ جیکب آباد ءَ 10 محرم الحرام ءِ درگت ءَ کسانیں مزنیں ماتمی جلوس برآمد بوتگ۔ مرکزی جلوس شیر شاہ حویلی ءَ چہ روانہ بوتگ، جبکہ 38 ایدگہ ماتمی جلوس وتی روایتی راہ ءَ چہ گوزگ ءَ انت۔ شپ ءَ داں آسر باں۔ محرم الحرام ءِ جلوسانی سیکیورٹی ءِ واستہ پولیس، قانون نافذ کنوکیں ادارہانی مزنیں کچے تعینات انت۔ کشمور گڈو ءَ ہم 10 محرم الحرام انتہائی عقیدت ءُ احترام ءَ گوں برجم دارگ بوگ ءَ انت۔ مرکزی ماتمی جلوس پیر فتح شاہ بخاری ءَ چہ برآمد بوتگ کہ آئی ءِ تہا بازیں عزادار شریک بوتگ انت۔ بلوچستان ءِ ضلع کوہلو ءَ کش ءُ گور ءَ زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ ءِ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 5.0، چشکہ گہرائی 18 کلومیٹر ریکارڈ بوتگ۔ زمین چنڈ ءِ مرکز کوہلو ءَ چہ 65 کلومیٹر دور شمال مشرق ءِ نیمگ ءَ بوتگ۔ جیکب آباد ءَ کوئٹہ روڈ بینڈ سٹینڈ ءِ نزیک ءَ تیل ءِ یک کارخانے ءَ آتش زدگی ءِ سبب سامان ستکگ انت۔ ہال رسگ ءَ گوں فائر بریگیڈ ءِ عملہ ویل جاہ ءَ رستگ ءُ بروقت کاروائی کنان ءَ آس توسینتگ۔ ریسکیو حکام ءِ ردا آتش زدگی ءِ سبب ممکنہ وڑا لائن ءِ شارٹ سرکٹ ءِ سبب پیش اتکگ۔